مرحبا، يا هلا. اليوم انا بربيل وعند مكان الحادث، عند مكان الاخت ختام اللي ذبحت الذيب هي واخوه، فزعت الاخوة. وطبعا انا بالمزرعه ومكان موقع الحادث اللي هو صار هان مثل هيك وقت، ومعانا نايف اللي هجم عليه الذيب وفزعت اخته فكته. شلونك يا نايف؟ هلا بك عمي، شلونك؟ هلا بك والحمد لله على السلامة. الله يسلمك. وشلون رجلك؟ نبي نشوفه. والله زين الحمد لله. الحمد لله الحمد لله. الله. تعيش انت واختك، ذبحتوا الذيب، والذيب وحش مفترس وما كل واحد يذبحه. عاشت ايدك. سولف لنا شلون جاكم وانت وين؟ عمي جيت، هذا باب الشياه. ايه. جيت اريد اسده. الله الله. طمن على الشياه. ايه. اريد ما يطلع. ايه. حارت هناك ماشيين املح. ايوه. اي بالله ضربته. ايه. عم بحريتهم هجم علي. قبل هجم عليك. هجم علي قبل. ايه. انا وقت انتبهت جيت ثلاثة مشيت اشرد وطرحن. طرحك طرح. طرحن طرح. إيه. وعضل من رجلي. الله الله. وديت تلاش لوستي. الله. انا اذبح بالدفرات. ايه. يروح نت ويرجع علي. ايه، اختك جت على صياحك ولا شلون؟ قلت لهم سعال نفسه، جت اختي. ايه. جابته بطانيه. الله الله. ايوه. ونعم. كان الذيب علي. إيه. رد علي. إيه. هو ما شافه. ايه. شط علي. ايه. وجت اختي حطت الطنيه فوق ظهره. ايه. وتقضبه وطافل عليه. ايوه. وانا طلعت من الذيب. ايه. ايش سويت؟ رحت ابي جبت الورد وجيت. عصا. عصا. إيه. عصا كبير وظلت اختك هي والذيب. هي والذيب. الله الله. وانا ركب. ايه. ودمي يكوب. ايه. ايه. انا جبت العصا. ايه. والذيب هي باطحته. ايه عافية. واضرب اقضب عصا ضرب بالراس واظهره. إيه. ورجلينه وبراسه. أوه. وخنقته مع اختي. إيه. خنق. إيه. وقوم وشفت اختي مسيطرت له. إيه. قلت خلنا اقوم اضرب. ايه. واجي واضرب بوم بالراس وبالرجلين وبالظهر لما كسرت كسر. ايوه. أيوة. واختك ما هدته، خنقته. عضته وخنقته. آه، ما تحركت اللوز. اختك منين قضبت الذيب؟ اختي قضبته منها من لوزته. ما خلت له وجه. هدته بنوبه. عافية. من لوزته. عافية. حاطه دين نص لوزته. وشلون عض دينه هو؟ عض دينه تلاش دينه. الله اكبر. تلاش دينه يتحرك. شوف طبعا هم يوم انفزعوا عليه، البنت اللي غمته بالبطانيه وخنقته، ما قدر يحصل عنده شيء الا دينه وعور دينه. وهذه منطقة الحادث هذه تشوفونه، والفعل للجميع. وذي مفترس وما عنده ما حد. كانوا اخوانه يمكن انتم كانوا مدري عندهم سيارة يشيلون باغراض وجو عصياه، ما جو يوم ان المعركة وصلت للبيت. ها؟ ايوه لا وصلنا. ايه الحمد لله على السلامة. إيه كم دقيقة؟ 40 دقيقة ولا 3؟ والله حوالي 40 دقيقة 50 دقيقة ساعة اني اذبحه. ايه. يلا ذبحناه. الحمد لله على السلامة، الحمد لله على السلامة. حبيبي الله يطول اعماركم.